فائنلی ویور، چاچے دیگ پکاوݨ اپݨی بھا ٻالیندا ٻیٹھے۔ اے ݙیکھو ویور، کوشش پوری کیتی پئے سئیں، ٹکݨی پئن سئیں۔ اے ݙیکھو، حالی بھا ٻلدی نہیں پئی۔ اے ݙیکھو ویور، دیگ پئی ہے۔ اے جناب میݙا ابو پاݨی مریندا کھڑے۔ جناب میݙے ماموں ہوݨی ٻیٹھن۔ ٻکریاں ٻاہر، میں ٻکریاں ولا گھناں سئیں۔ اے ݙیکھو، اے فائنلی ویور بھا ٻل ڳئی ہے۔ چاچے دیگ پکاوݨ تے کوشش تاں پوری کیتی ہے۔ فائنلی چلو یار، ٻل ڳئی ہے بھا۔ جناب چاچے دیگ پکاوݨ آلے آکھے پاݨی بھرا۔ میں کہ بھرم نہ، وینداں ابو کوں پاݨی پا ݙیوے۔ ݙیکھو یار، ابو پاݨی پیندا پئے، میں جناب مگا گھلیندا کھڑاں کہ جو ٻالٹی ہے، اے گھلیندا پیاں۔ پاݨی علاوہ ہیٹ تے میں ٻیا پاݨی بھریندا پیاں سئیں۔ اے ݙیکھو۔ پاݨی یار بھریندا پئے۔ اے وی چاول پئے ہن۔ اے ݙیکھو سئیں، دیگ صاف کریندا پئے۔ کل دھویسن دیگ کوں۔ اے ݙیکھو یار، پاݨی ٻلکدا کھڑے۔ دیگ آلا سئیں، چاول دھوپدے پئن ویور۔ دیگ چڑھی کھڑی ہے۔ اے ݙیکھو سئیں، چاول ہن سئیں۔ اے ݙیکھو سئیں۔ فائنلی ویور دیگ پک چکی ہے سئیں۔ چاچا دیگ ہݨ دم ݙیسے۔ ولا وچ رنگ تے رنگ مکس کریسے۔ اے جناب فائنلی ویور دیگ پک چکی ہے، ماشاءاللہ ٻہوں ہی پیاری لڳدی پئی سئیں۔ ہݨ چاچا مکس کریسے سئیں رنگیں کوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ہائے ہائے ہائے۔ کیا ویور خوشبو آندی پئی ہے۔ اے ݙیکھو یار، چاچا رنگ مکس کریندا کھڑے سئیں۔ اے ݙیکھو سئیں۔ اے ݙیکھو سئیں۔ فائنلی ویور، جیڑھا نا بندے آئے ٻیٹھن سئیں۔ ماشاءاللہ سئیں، ٻہوں پیارے پیارے بندے آئے ٻیٹھن۔ اے ݙیکھو سئیں۔ ماشاءاللہ ٻہوں ڈھڳ بندے آئے ٻیٹھن سئیں۔ بندے دی کمی کائنی سئیں۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو سئیں۔ دیگ پک تے آ ڳئی سئیں۔ دیگ چلیندے پچھوں پڑا جی پلیٹاں۔ اے ݙیکھو سئیں۔ ہݨ چاول پوسن۔ چاول پودے پئن سئیں۔ اے ݙیکھو سئیں۔ نال نال سئیں چاول چلدے پئن سئیں۔ اے ݙیکھو سئیں۔ دعا منگیندی پئی ہے ویور۔ اے ݙیکھو میں کھاݨا سئیں۔ اے سئیں میں ویور میک ݙینا پڑا سئیں، میک which. پتہ لڳ ڳیا ہوسے۔ میکوں ٹائم کائنی لڳا نا سئیں، کم ہا نا ٻہوں۔ کیمرہ مین چھوہر ٻئی کیتی اسی سئیں۔ اے ݙیکھو ویور، بوتلاں پہنچا پئے سئیں۔ بوتلاں پینے وے تاں اساں تے تلے پینوں۔ تے چاول کھویساں۔ اے ݙیکھو سئیں۔ فائنلی یار، نکاح پڑھی چکے سئیں۔ میں اپݨے بھرا کوں ہار پویساں سئیں۔ اے ݙیکھو اپݨے بڑے بھائی کوں ݙینا ہار پویندا پیاں۔ اے ݙیکھو سئیں۔ اے ݙیکھو سئیں۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو ویور۔ فائنل ویور نکاح پڑھا تے، نکاح مکا تے آ چکے ہیں سئیں گھر۔ ویور، ولاگ دا کہنا تھی ڳیا اینڈ ویور۔ ولاگ ٻہوں زیادہ تھی ڳئے ویور۔ ملسوں کل ولاگ، کل ولاگ کوئی مزیدار تھیوݨا سئیں۔ کل دا ولاگ میں ہفتہ ہوندے سئیں ویور۔ ویور جیڑھے جیڑھے ویور میرے یوٹیوب چینل نویں آیا، جلدی جلدی مارو اپݨا یوٹیوب چینل سبسکرائب اور بیل آئیکن دبا کے، کیونکہ میری ہر آوݨ والی نویں ویڈیو تہاݙے تک آسانی نال پہنچ ونڄے ویور۔ باقی لو you تھی ڳیا۔ فائنلی ویور نکاح جیڑھا نا پڑھی چکے۔ میں سوچا میں ولاگ دا اینڈ کراں تھیں گھر، کیونکہ ولاگ ٻہوں زیادہ بڑھ ڳئے۔ ویور اگر میری ویڈیو تہاکوں چنڳی لڳی ہے تو کرو میرے یوٹیوب چینل کوں سبسکرائب اور بیل آئیکن دبا گھنو، کیونکہ میری ہر آوݨ والی نویں ویڈیو تہاݙے تک آسانی نال پہنچ ونڄے۔ تے ویور کل والے ولاگ میں ہفتہ ونڄݨے، جنہاں میرے یوٹیوب چینل تے 1000 سبسکرائبر پورے تھی ڳئے۔ باقی ملسوں نیکسٹ ولاگ وچ، باقی لو you تھی ڳیا سنگت۔